بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. ابراہیم وعلى آل ابراہیم انك حمید مجید. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا. قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا. ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے ہے. قرآن پاک اندر اللہ رب العالمین نے انبیاء کرام علیہ الصلات والسلام دے واقعات نو بیان کرن دا مقصد دس دیا ہویا اعلان فرمایا وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ وَجَاءَكَ فِي هَذِهِ الْحَقِّ وَمَوْعِزَةٌ وَذِكْرَى لِلْمُؤْمِنِينَ. اللہ پاک نے اس آیہ مبارکہ دے اندر انبیاء دے واقعات نو بیان کرن دے تین مقصد بیان کیتے ہیں. پہلا اللہ فرمان دے نے اے محبوب یہ واقعات بیان کر کے اسی تانو دلی تسلی اور دلی تسکین پہنچا لیں. دوسرا فرمایا و موعظہ ایدے اندر اسی نصیحت رکھی. تیسرا فرمایا و ذکرا ایدے اندر اسی یاد دہانی رکھیے کنا واسطے للمؤمنین اپنے ایماندار بندیاں نے. یعنی یہ واقعات اللہ پاک نے بلا مقصد بیان نہیں کیتے ایدے وچ بھی اللہ نے ساڑے واسطے وعد و نصیحت اور یاد دہانی رکھی. اور قرآن پاک دے دوسرے مقام تھی اللہ نے فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. کائنات دے لوگو اسی اپنا قرآن تو آڈے واسطے بڑا آسان بنایا ہے اگر کوئی انہوں سمجھنا چاہے تو. اللہ نے یہ واقعات ساڑے سمجھن لی بیان کیتے ہیں. قرآن پاک کے اندر اللہ پاک نے بہت سارے انبیاء کا ذکر کیتا. میں انہ دے اندروں سورہ کہف اندر اللہ رب العالمین نے جڑیاں دو ہستیاں دا دو نبیاں دا ذکر کیتا ہے. آیت نمبر 60 تو لے کے 82 تک
میں انشاءاللہ العزیز جمعے دے اس وقت اندر تواڈے سامنے انہاں دو ہستیاں دا ذکر کرنا ہے اور انہاں دی اس واقعے تو اخذ ہون والے مستمبت ہون والے جو ساڈے واسطے او دے اندروں معاملات نکلن گے وہ انشاءاللہ میں تواڈے گوش گزار کرنے لگا وہ دو ہستیاں جنہ دا ذکر اللہ پاک نے سورہ کہف اندر کیتا پہلے جناب سیدنا موسیٰ علیہ السلام اور دوسرے جناب سیدنا خضر علیہ السلام حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے فتح الباری اندر اجڑا نام ہے نا خضر ادھے دو تلفظ بیان کیتے نے پہلا خا دے اوپر زبر اور ذات دے نیچے زیر خضر اور دوسرا تلفظ خا دے نیچے زیر اور جڑا ذات دے ادھے اوتے جزم سکون والا خضر اور صحیح البخاری اندر جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے کہ نبی پاک علیہ السلام و سلام نے بیان کیتا انہ دا نام خضر ہون دی وجہ کی نبی پاک فرما دینے ایک دن جناب خضر ایک ایسی زمین تے بیٹھے سن جدے تے کوئی سبزہ نہیں کوئی ہریالی نہیں کوئی پھل نہیں کوئی سبزی نہیں جدوں جناب خضر اس جگہ تو بہ کے اٹھے نا تے اللہ پاک نے اس زمین نو سرسبز و شاداب کر دیتا اور اس سرسبز و شادابی دی وجہ تو انہ دا نام خضر ہو گیا یعنی اس حدیث مبارکہ تو ای بھی پتا لگیا بھی اے انہ دا لقب نام نہیں انہ دے نام اندر بہت سارے اختلافات موجود نے حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے انہ دا نام بلیا بن ملکان بھی بیان کیتا ہے لیکن نام اندر بہت سارا اختلاف ہے بعد حضرات دا جناب خضر دے متعلق عقیدہ نظریہ ہے کہ جناب خضر جڑے سن او فرشتے سن بندے نہیں سن تو اے بات اللہ دے قرآن اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین دے مخالف جاندی کیونکہ قرآن پاک دا سی مطالعہ کریے حدیث رسول نو پڑھیے تے سانو ایک گل پتہ لگ دیئے کہ اللہ نے انہاں نو اپنے بندیاں وچوں ایک بندہ آکھیا ہے فرشتہ نہیں آکھیا لہذا اے نظریہ رکھنا کہ اے فرشتے نے اے قرآن و حدیث دے منافی عقیدہ اور قرآن و حدیث دے منافی باتیں حضرات محترم اور جناب خضر دے متعلق ایک اور بڑی گل مشہور ہے کہ جناب خضر نو اللہ پاک نے حیات ابدی عطا کر دیتی ہے وہ آج تک زندہ نے یہ بھی اگر قرآن و حدیث دا مطالعہ کیتا جائے تو یہ دے برعکس سانو بات ملدی ہے جس طرح بخاری اندر ایک روایت آتی ہے نبی پاک نے اپنے صحابہ نو ایک رات نو آکھیا اے اج دی رات یاد کر لو اج اللہ دی زمین تے جڑے بندے موجود نے اج تو 100 سال بعد فوت ہو جان گے اج دے دن اندر موجود بندیاں وچوں ایک بھی بندہ اج تو 100 سال بعد اللہ دی زمین تے زندہ نظر آئے گا نہیں آئے گا تو اگر جناب خضر موجود سن تے نبی پاک دی اس حدیث نو اسی ماننے ہاں ساڈا ایمان ہے او دنیا تو چلے گئے دوسری بات اللہ دا قرآن کہندا ہے وما جعلنا لبشر من قبلک الخلق یہ گلاں تسی ذہن نشین کرنیاں نے تاکہ ساڈے نظریات ٹھیک ہو فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلق اللہ پاک نے کسے بشر واسطے ہمیشہ دی زندگی دا اعلان بولو کیتا نہیں کیتا اور تیسری بات قرآن پاک دا فیصلہ ہے کہ اللہ نے عالم ارواح دے اندر اے اعلان کیتا کہ اگر کسے نبی دی موجودگی اندر آمینہ دا در یتیم آئے انہوں نبی پاک علیہ السلام تے ایمان بھی لے آنا پے گا آپ دی تصدیق بھی کرنی پے گی اور اسلام دی ترویج و اشاعت واسطے نبی پاک دی مدد بھی کرنی پے گی جائیے تاریخ دا احادیث دا سیرت دا مطالعہ کیجئے نبی پاک علیہ السلام تے بڑے بڑے اوکھے ویلے آئے
کسے ایک ویلے جناب خضر نے آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مدد کیتی ہوئے، آپ تے ایمان لے آندا ہوئے، کسے نص تو، کسے حدیث تو، کسے اثر تو یہ گل ثابت ہوئے، پھر تے چلو بندہ مننے۔ اگر ایویں دیاں چیزاں نہ ملن تے انسان نو اپنے نظریات اپنی مرضی دے بولو بنانے چاہی دے نہیں بنانے چاہی دے۔ اے چند ایک گزار شاہ سن جناب خضر دے متعلق، آؤ ہن ذرا اگے چلیے کہ جناب خضر اور جناب موسیٰ علیہ السلام دی ملاقات دا سبب کی بنیا، انہاں دی ملاقات کی ہوئی ہے، انہاں دی ملاقات دے وچوں اللہ پاک نے ساڈے واسطے کی اسباق رکھے نے، میں اے تہاڈے سامنے گوش گزار کرن دی کوشش کرنی ہے۔ اللہ کولوں دعا کرو اللہ رب العالمین صحیح معنی دے اندر بیان کرن دی اور اودے تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نبوت تو اعلان کروایا ہے۔ صحیح البخاری جناب سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے گے۔ نبی پاک علیہ السلام و سلام نے فرمایا، ایک دن جناب موسیٰ علیہ السلام قوم بنی اسرائیل دے اندر کھڑے تھے، اپنی قوم نو خطاب کر دے پہنے گے، اپنی قوم نو واعظ و نصیحت کر دے پہنے گے۔ اس دوران ایک بندہ جناب موسیٰ دے کول آیا گے، آ کے جناب موسیٰ نو سوال کر دے، ای الناس اعلم، اے نبی موسیٰ جی ذرا دسو نا کوئی بندہ تہاڈے نالوں وڈا وی عالم ہے وے کے کوئی نہ۔ اور صحیح مسلم دی روایت ہے اس بندے نے آ کے سوال کیتا، اے نبی موسیٰ جی کیا تسی اپنے تو علاوہ کسے ایسے بندے نو جان دیو جڑا تہاڈے تو بہتا وڈا علم والا ہوئے، زیادہ عالم ہوئے نہ۔ جناب موسیٰ فرما دے رہے، نہیں نہیں میں اپنے تو وڈے کسے عالم نو نہیں جان داں گے، بلکہ بخاری اندر جڑے لفظ نے گے جناب موسیٰ فرما دے نے، آنا عالم او سوال کرن والے آنگ اللہ دی زمین تے سب تو زیادہ گر کسے کولی لمے تے میں موسیٰ دے کولی لمیں گے۔ نبی پاک علیہ السلام و سلام فرما دے نے گے اللہ پاک نو جناب موسیٰ دی یہ گل پسند نہ آئی، کیوں جناب موسیٰ نے علم دی نسبت اللہ ول کرن دی بجائے گے اپنے ول کر لئیے گے، حالانکہ چاہیدا تے سی نہ۔ جناب موسیٰ کہیں دیں گے میں نو نہیں پتا گے، یا اللہ دا علم سب تو زیادہ تے سب تو بڑا گے۔ نبی پاک فرما دینے گے اللہ پاک نو ایک گل پسند کوئی نہ آئی، اپنے آپ نو بڑا کہنا گے، اپنے آپ نو بڑا عالم سمجھنا گے، اللہ ہو اللہ اللہ گے۔ آج بھی کئی بندے جو دے نظر آن دینے گے چار کتاباں پڑھ لینا گے، چار دن کسے کلاس وچ بہ جانا گے تے اپنے تو جناب آپ اتنا کسے نو سمجھ دے ہی کوئی نہیں گی، اپنے تو سارے انوی مارا سمجھ دے نہیں گے۔ کئی جوانے جدے نظر آ جان گے گے چار کتاباں پڑھ لیاں گے، ممبر تے کھڑے ہو کے چار لفظ بولنے آ گئے نا گے، لوکا نو چیلنج کر دے پھر دینے گے، جناب ساڈا آوی چیلنج ہے آ ساڈا مطالعہ ہے، آوے کوئی ساڈے نال پیڑ پاوے تے گل کرے نا ہے۔ نہیں حضرات محترم، جناب موسیٰ دے اس واقعے تو پتہ لگ دائیں گے، اللہ پاک دے غصے تو پتہ لگ دائیں گے، انسان جنہ مردی وڈا عالم بن جائیں گے، جنہ مردی انسان کو لیلا ما جائیں گے، انہوں اے نہیں کہنا چاہیے میں بڑا گے، میری غلط دا جواب کسے کول کوئی نہیں گی۔ کئی بندے بھی دعویٰ کر دینے گے لو جی اسی آ گل کر چلے آنگ، ہے کوئی مائی دلال اس کائنات اندر ساڈی گل دا جواب دے ویں گے؟ نہیں نہیں حضرات محترم، انج نہیں ہونا چاہیے گے۔ علم جنہ بھی آویں گے اللہ دا قرآن سامنے رکھیا کر، اللہ فرما دینے وَفَوْقَ كُلِّ ذِي عِلْمٍ عَلِيمًا، ہر علم والے تو اتے کوئی نہ کوئی عالم ضرور ہندہ، ہر جانن والے دے اوپر کوئی نہ کوئی جانن والا ہندائیں گے۔ بہرحال اللہ پاک نام
جناب موسیٰ علیہ السلام دیئے گل پسند نہ آئی حدیث مبارکہ دے اندر آن دیں گے اللہ پاک نے جناب موسیٰ بلوہی فرمائی نہ گے پہ اللہ فرما دینے ہے نبی موسیٰ گل غلط ہو گئی ہے گل تسی اور کر دیتی ہے اللہ ہو اللہ اللہ گے ساڑھے بندیاں دے بچوں ایک بندہ گے انہ عبدا من عبادی بی مجمع البحرینی ہوا عالم من کا اے نبی موسیٰ جی ساڑھے بندیاں دے اندر ایک بندہ اینج دائیں گے جڑا دو دریامہ دے سنگم تے موجود ہیں گے جتھے دو دریامہ پس وے جو کٹھے ہوں دینے گے اس جگہ تے ہوں موجود ہیں گے او تو آٹے نہ لو بڑا عالم ہیں گے ہوا عالم من کا گے اسی انہوں تو آٹے نہ لو بہتا علم تا کر دیتا ہے گے اسی انہوں تو آٹے نہ لو بڑا علم سکھا دیتا ہے گے جناب سنگی دینا موسیٰ علیہ السلام نے جدو ایک گل سنی لانگے تے جناب موسیٰ فرما دینے ہے اللہ جی گی میری اس بندے نال ملاقات کمیں ہوئے گی گی کمیں میں اس بندے نال مل سکنا مانگے اللہ ہو اللہ اللہ گے حدیث مبارکہ دے اندر آم دیں گے نبی پاک فرما دینے اللہ پاک نے جناب موسیٰ نو آرڈر دیتا ہے نبی موسیٰ گے ایک مچھلی لے لو نانگے اپنے کھانے باس دیں گے تے سفر شروع کر دیوں گے انہوں جناب تسیں اپنا پونے اندر رکھ لوں گے کسے شے اندر رکھ لو تے سفر شروع کر دیوں گے جس جگہ تے وہ مچھلی تو آڈے تو چلی جائیں گے تو آڈے کو لوگ گم جائیں گے تو آڈے تو اور جگہ تے چلی جائیں گے جس جگہ تے وہ مچھلی دریا دے اندر سمندر اندر چلی جائیں گے اس جگہ تے وہ تانوں بندہ ندر آ جائے گا گے جناب سیدنا موسیٰ علیہ السلام نے گے اللہ ہو اللہ اللہ گے جناب موسیٰ نے اللہ پاک دی گل نو منے آنگے مالک کائنات دی گل نو سامنے رکھے آنگے ایک مچھلی لے لئی تے سفر شروع کر دیتا آنگے اگر آپ تے محترم اتھویں بھی پتا لگے آنگے جدو بندے نو پتا لگے گے فلانا میرے تو بڑا عالمیں گے او دے کلو علم سکھن لگیا چجکنا نہیں چاہی داگے او دے کلو گال پچھن لگیا شرمانا نہیں چاہی داگے او دے کلو پچھنا چاہی دائیں گے او دے کلو سوال کرنا چاہی دائیں گے آج اسی بڑا شرمانے آنگے دین دا مسئلہ پچھنا ہوئے گے تے سانو شرم آ جان دیئے گے یار میری عمر بڑی ہو گئی ہے جے میں گل پچھاں گا گے لوکی کی کہن گے گے نہیں خدر آپ دے محترم اے جناب موسیٰ دا عالم عمل دا سدائیں گے جدو بندے نو بڑے کسے عالم دا پتا لگے تے بندے نو شرم آ کے رکنا چاہی دا نہیں رکنا چاہی دانگے اللہ ہو اللہ اللہ گے اللہ ہو اللہ اللہ در آپ توجہ کرنا خدر آپ تے محترم علم سانو آپ بھی سکھنا چاہی دانگے اپنی اولادانو بھی سکھانا چاہی دانگے اللہ ہو اکبر اللہ گے لیکن ساڑا در امداد بکھرا ہے آپ اسی شرمان دے رہی نہیں آپ اچھڑنو تے اولاد مسیح علم پڑھان دے کوئی نہیں گی کالج اندر یونیورسٹی اندر سکول اندر پیجن لی سب تو اگے گے تے جدو گل آوے دین دیں گی پھر ساٹھے کلو دیتے عمل نہیں ہوندہ گے اپنے بچیاں نو مدرسیاں بھی جداخل نہیں کروایا جاندہ گے اپنے بچیاں نو دین دی تعلیم نہیں دلوائی جان دیں گی نہیں غدراب دے محترم ایک کالج تے یونیورسٹی دی تعلیم تو بنا کوئی نہیں کردہ گے لیکن تیرے بچے نو غلط پاسے بھی لان دینے گے کدے جناب اپنے کالج دے اندر ایک میوزک دا جناب مقابلہ ہو گیا گے لے آو جی بچے آنوں انہیں پیسے دے دیو فلانا گلوکار دے فلانا دا کار آئے گا تے جتے اللہ دا قرآن پڑے آ جانا ہے اتھے ساڑے کنو بچے آنوں پہجیا نہیں جان دا نہیں خبر آپ دے محترم علم آپ بھی سکھتے بچے آنوں بھی سکھاؤنا آؤں در آپ توجہ کر دے جانا آمینہ دلال جناب محمد سارے بولو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام فرما دنے جناب موسیٰ نے مچھلی پکڑ لئیے گے تے نالک جوان نو لے لیا گے اللہ پاک دا قرآن آؤ انہیں تو در اللہ پاک دا قرآن سنائیے گے اللہ دا قرآن تے سورہ کہف اللہ فرما دنے گے وَإِذْ قَالَ مُوسَىٰ عَلِ
فتاهم لا أبرح حتى بلغ مجمع البحرين أو أمزي حقبا. جناب موسیٰ نے ایک جوان نو نال لے لیا گے، اے جوان کون ہے گے؟ مستقبل دا نبی بننے والا گے. جناب یوشع بن نون نے گے، اے او یوشع بن نون جنہاں نے بیت المقدس نو فتح کیتا جناب موسیٰ تو بعد. جناب موسیٰ نے انہاں نو نال لے لیا گے، ساری گل دس دتی گے، فلانی جگہ تے گے سانو او بندہ مل جائے گا، لہذا گے جدو جگہ آ جائے نا گے ادوں تو دس دینا گے. جناب موسیٰ علیہ السلام نے سفر شروع کر دیتا، تے سفر بھی کیویں شروع کیتا گے؟ جناب موسیٰ کہندے نے گے ادوں تک میں رکنا نہیں ہے حتا بالغ مجمع البحرین، جدو تک میں دو دریاواں تے سمندراں دے گے سنگم تے پہنچنا جاواں گے. اللہ اللہ اللہ، سفر شروع ہو گیا گے. چل دیا چل دیا گے جناب موسیٰ علیہ السلام اس جگہ تے آ گیا جس جگہ دی نشان دہی اللہ پاک نے جناب موسیٰ نو کیتی ہے. جدو جناب موسیٰ اس جگہ تے پہنچ گئے نہ تے چٹان نظر آئی ہے، اس چٹان تے جناب موسیٰ علیہ السلام نے ٹیک لائی، آپ نو نیند آ گئی، آپ سو گئے گے. اللہ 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 گے ادھر مچھلی جیڑی ہے اللہ پاک دے حکم دے نال، اللہ پاک دے آرڈر دے نال، اللہ پاک دی اجازت دے نال اللہ نے اس مچھلی وچ روح پا دیتی ہے. اللہ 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 گے او مچھلی اس جگہ تو جناب اچھلی ہے تے اچھل کے سمندر اندر چلی گئی ہے. اللہ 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 گے اللہ دا قرآن اعلان کر دے، ذرا توجہ کرنا گے. اللہ اکبر اللہ گے ادھر مچھلی جدو سمندر اندر چلی گئی نا گے، ادھر یوشع بن نون نے سارا معاملہ دیکھ لیا گے. مچھلی انج سمندر دے پانی وچ جاندی پئی ہے جویں کسے جگہ تے سرنگ کھود دتی جائے نا، پانی ادھر بھی کھڑا ہو گیا ادھر بھی کھڑا ہو گیا، درمیان چوں جناب سرنگ بنتی جاندی ہے، اے مچھلی دریا تے سمندر وچ جا رہی ہے. اللہ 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 گے جناب موسیٰ علیہ السلام کچھ دیر تو بعد اٹھے بیدار ہوئے نا گے. جناب موسیٰ علیہ السلام نے گے سفر شروع کر دیتا گے. جناب موسیٰ علیہ السلام پھر ٹرن لگ پے گے. جناب موسیٰ نو پتا کوئی نہیں ہے جگہ کیڑی ہے، تے یوشع بن نون نو دسنا بھول گیا بھی مچھلی چلی گئی ہے. اللہ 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 گے حدیث مبارکہ دے اندر آندے گے جناب موسیٰ علیہ السلام نے رات تے دن دا جڑا حصہ رہندا سی سارا سفر کر لیا گے. اگلا دن آ گیا گے جناب موسیٰ علیہ السلام جناب یوشع نو کہیں دے نے، اے یوشع گے لے کے آنا کھانا لے کے آ گے، جڑا سی کھانا نال لے کے آ یعنی مچھلی لے کے آنا گے. اللہ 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 گے اللہ پاک دا قرآن اعلان کر دیں گے. جناب موسیٰ علیہ السلام نے جدو کھانا منگیا گے، جناب موسیٰ علیہ السلام نے جدو ناشتہ منگیا گے، اے جناب یوشع بن نون کہن لگے ہے نبی موسیٰ گے مینو تانو دسنا تے یاد ہی نہیں رہا گے، او جتے اسی آرام کیتا سی اس جگہ تے مچھلی تے ساڈے کولوں گم ہو گئی ہے، میں آپ نو اپنی اکھیاں دے نال ویکھیا گے. فلما بلغا مجمع بینہما نسیا حوتہما فاتخذ سبیلہ فی البحر سرابا، او تے سرنگ بنا کے چلی گئی ہے. اللہ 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 فلما جاودا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا. جناب موسیٰ تھک گئے نے اور حدیث مبارکہ دے اندر آندے نے اللہ دے نبی جناب محمد، نبی پاک فرماندے نے کہ جدوں تک موسیٰ علیہ السلام مجمع البحرین تے نہیں سننا پہنچے ادو تک جناب موسیٰ دے جسم نے تھکاوٹ محسوس ہی نہیں کی تھی، تے جویں ہی جناب موسیٰ علیہ السلام اس جگہ تو اگے لگے تے جسم تھکاوٹ محسوس کرن لگ پیا گے. اللہ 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 گے بہرحال جناب موسیٰ نے جدو کھانا طلب کیتا گے، یوشع بن نون کہندے نے او مچھلی تے سمندر اندر چلی گئی ہے تے مینو تانوں دسنا یاد کوئی نہیں رہا گے. کالا ارائیتا اذ اوینا الی الصخرۃ فانی نسیت الحوت وما انسا
أوصانيه إلا الشيطان أن نذكره واتخذ سبيله في البحر عجبا اے نبی موسیٰ بڑے عجیب و غریب طریقے نالو مچھلی سمندر اندر چلی گئی ہے تے شیطان نے ایک گل مینو تانو دسنی فلا دیتی ہے کہ میں دس دیاں مچھلی چلی گئی ہے تے نبی موسیٰ علیہ السلام کو سلام فرما دے لیں گے کالا زالی کما کلنا نبغی فرتد علا آثاری ہی ماں کا سسانگ جناب موسیٰ کہیں دینے ہے یوشانگ جس جگہ تے مچھلی چھاٹ آیا ہے اوہی جگہ تے اس بندے نال ساڈے ملن دی جگہ اللہ نے مقرر کیتی ہے چلن واپس چلیے نہ اللہ پاک دا قرآن کہیں دائیں گے فرتد علا آثاری ہی ماں کا سسانگ اے دوویں بندے گے اپنے قدمہ دے نشان تے واپس ٹر پینے گے ایچو ات ٹر کے اسی آئے آنگے ایسے جگہ تے ساڑے قدم لگے لیں گے اونا قدمہ دے نشانہ تے واپس جام دے پینے گے اللہ ہو اللہ اللہ گے آؤ در آپ توجہ کرنا خدر آپ تے محترم ایچھے تک دراغدال سمجھنا گے جناب موسیٰ علیہ السلام اپنے قدمہ دے نشان آتے واپس کیوں گے لیں گے جناب موسیٰ علیہ السلام مچھلی دے گمن دا پتا کیوں نہیں لگیا گے مچھلی دے سمندر وچ جان دا پتا کیوں نہیں لگیا در آپ توجہ کرنا گے کیونکہ اللہ پاک نے جناب موسیٰ نو عالم الغیب نہیں بنایا گے اللہ پاک نے انہوں نے تمام علم عطا نہیں کیتا گے اللہ ہو اللہ اللہ گے کیونکہ نبی اللہ علم غیب نہیں دیندا گے جنی ضرورت ہوندی او نہ مل جاندا ہے باقی نہیں پتا ہوندا گے جناب موسیٰ علیہ السلام دا اپنے قدمہ دے واپس جانا گے اس باب دی دلیل نبی موسیٰ نو نہیں پتا گے جناب موسیٰ دا مچھلی نو نشانی دے طور تے نال رکھنا گے جناب موسیٰ علیہ السلام دا اس جگہ تے پہنچ کے سو جانا گے پھر ٹر پینا گے مچھلی دا سمندر وچ چلے جانا گے پھر اپنے قدمہ تے واپس آونا اس جگہ تے پہنچنا اس بات دی دلیل کہ انبیاء نو علم غیب بولو ہوندا سارے بولو ہوندا ایک کوئی کسے تے ہٹ نہیں کوئی فرقہ بادی نہیں حضرات تے محترم قرآن و حدیث دا مسئلہ ہے نبیان وی اللہ اونی گل دسدائے جنی انہا نو ضرورت دندیے او دے تو زیادہ نہ رب دسدائے تے نہ نبیان نو پتا ہوندہ ہے بولو حقیقی تے کلی عالم الغیب کون ہے اللہ دی ذات اللہ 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 حضرات محترم درہ غور کرنا توجہ کر دے جانا اللہ پاک نے گے انبیاء کرام علیہ السلام نو غیب عطا نہیں کیتا گے غیب دے خدا نے اللہ پاک دے کولنے گے غیب دیاں خبران اللہ پاک دے کولنے گے اللہ ہی جان دے نے سارا غیب دا معاملہ گے جے نبیان کو لو غیب ہندہ تے پہلی گالے نبی موسیٰ علیہ السلام ہی نہ کہی دیں گے میرے تو بڑا عالم کوئی نہیں گے جے نبیان کو غیب ہمدان ہے تے موسیٰ علیہ السلام اینا کہیں دیں گے یا اللہ میں اس نبی نو تے اس بندے نو ملنا کیویں گے جے نبی موسیٰ کو غیب ہمدان ہے تے اس مچھلی دے سمندر جان دی گال جناب موسیٰ نو فتح لگ جان دیں گے جے نبی موسیٰ کو غیب ہمدان ہے جناب موسیٰ علیہ السلام اپنے قدمہ تے واپس نہ ہون دیں گے اللہ ہو اللہ اللہ ہے یہ ساریاں گلہ دس دیاں نینا کو غیب دیاں خبران کوئی نہیں گی کیونکہ اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے فرمایا گے کلا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ کوئی نبی کوئی ولی کوئی وڈیرا غیب نہیں جاندا غیب جاندا ہے تے کون اللہ جان دائیں گے اللہ ہو اللہ اللہ گے اللہ ہو اللہ اللہ گے نبیوں کو غیب کوئی نہیں گے نبیوں کو غیب ہندہ تے مشکلات کا دیاں گے اللہ ہو اللہ اللہ گے جے کر غیب دے علم دی دولت کول نبیوں دے ہووے آ غم یوسف وچ پیو یوسف دا چالی سال نہ رووے غم یوسف وچ پیو یوسف دا چالی سال نہ رووے آ
کیوں نہ سبق آموز اشارے سمجھ دے رب اکبر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہ ڈر دے او خالق دا در چھڈ کے سجدے غیب دان کون ہے سارے بولو کون ہے سارے نہیں بولے کون ہے اللہ غیب دانے آئیے حضرات محترم ذرا غور کرنا توجہ کر دی جانا اللہ پاک دا قرآن ہے جناب سیدنا موسیٰ علیہ السلام اپنے قدمہ تے واپس آگے تے اللہ فرما دینے اے جدو واپس پہنچے نا اللہ فرما دینے فَوَجَدَا عَبْدًا مِّنْ عِبَادِنَا آتَيْنَاهُ رَحْمَةً فَوَجَدَا عَبْدًا مِّنْ عِبَادِنَا آتَيْنَا رحمت من عندنا وعلمناه من لدنا علما جناب موسیٰ علیہ السلام نے جدوں ویخ لیا اس جگہ پہ آ گئے نا ایتھے ایک بندے تے نظراں پہ گئیاں حدیث مبارکہ صحیح البخاری اندر اللہ دے نبی فرما دے نے اذا رجل المسجن بثوبه او مسجا بثوبه ایتھے جا کے نبی موسیٰ نے ویکھیا ایک بندہ زمین لیٹیاں ہویا انہیں اپنے اوپر چادر پائی ہوئی ہے جناب موسیٰ علیہ السلام آگے تے انہوں نے سلام کر دینے گے السلام علیکم جدو جناب خضر نے سلام سنیا اللہ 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 تے بڑے حیران پریشان ہوئے نا کہی دینے کنے تو آٹی زمین تے سلام کی جھو آیا گے یعنی تے مسلمانہ دی زمین کوئی نہیں سلام کی جھو آیا گے جناب موسیٰ علیہ السلام کہی دینے آنا موسیٰ میں موسیٰ مانگ تے جناب خضر نے پوچھے آنگ کیڑا موسیٰ مانگ جڑا موسیٰ قوم بنی اسرائیل دا نبی بن کے آیا جی جی میں ہوئی موسیٰ مانگ اللہ واللہ اللہ جناب موسیٰ علیہ السلام نے اپنا تعارف پیش کیتا جناب خضر دے سامنے اللہ واللہ اللہ جناب خضر دے سامنے اپنی گل پیش کر کے تے اگلی گل کر دینے تے کی کہیں دے لیں گے جناب میں تو ہڑے کل آیا کوئی گل سکھن لئی علم سکھن باس دیں گے صحیح مسلم اندر ویتاں دیں گے آمین عبدالعال جناب محمد صلی اللہ علیہ وسلم گل سمجھ آ رہی ہے کہ نہیں سمجھ آ رہی ہے ماشاءاللہ اے تسی چپ چپ بھی دیو نا میں نویج لگے جو میں شاید سمجھ نہیں آ رہی چانو آئیے درہ توجہ کرنا خضرات محترم غور کر دے جانا نبی پاک علیہ السلام کی فرما دینے گے اللہ دے نبی فرما دینے جناب موسیٰ جدے سے جگہ تے پہنچے نا گے تے جناب خضر دے نال ملاقات ہوئی نا تے اونا دے سامنے اپنا مدعا رکھ دینے تے کہیں دینے گے اللہ واللہ اللہ گے کہیں دینے اللہ پاک نے تو انو ایسا علم سکھایا گے جڑا علم اللہ پاک نے میں نو نہیں عطا کیتا گے ایک کون کہہ رہے ہیں نبی موسیٰ کہہ رہے لیں گے میں اپنے کلوں گل کران تے اعتراض کرنا گے میری جماعت دا کوئی بندہ اپنے کلوں کڑ کے گل کرے تے کھڑا ہو جاں گے صحیح مسلم دی روایت روایت بھی خان دا میں ذمہ دار آنگے جناب موسیٰ فرما دینے ہے جناب خضر میں تو آٹے کل آیا وانگے ایسا علم سکھن باس دیں گے جڑا علم اللہ پاک نے میں نو نہیں سکھایا گے تے دوسری گل کر دینے تے کہیں دینے گے اے جناب خضر جی ایسا علم اللہ نے ایک مہینوں بھی عطا کیتا ہے جدہ تو انو بھی علم کوئی نہیں اللہ ہو اللہ اللہ یعنی پتا کی لگے آگے اللہ پاک جنو جنی ضرورت ان دیئے انو اونا علم عطا کر دائیں گے اللہ ہو اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام نے جدے گل کر لینا جناب موسیٰ دی گل سن کے جناب خضر کی کہیں دنے اللہ پاک دا قرآن جناب خضر فرما دینے قَالَ إِنَّكَ لَن تَسْتَتِيَ مَعِيَ صَبْرًا وَكَيْفَ تَصْبِرُ عَلَى مَا لَمْ تُحِتْ بِهِ خُبْرًا اے موسیٰ جڑا علم اللہ نے مہینوں دیتا ہے میں اس علم نو سامنے رکھ کے جدو کوئی عمل کر
करना है ते तुसी अमल वेख के सबर नहीं कर सकना है। तुसी उस गल ते सबर किवें करोगे जिदा तुहानू इलम ही कोई नहीं। वकैफा तस्बिरु अला मा लम तुहित बिही खुबरा। जेड़ी शायद ऐ नबी मूसा, नबी मूसा जेड़ी शायद तुहानू इलम कोई नहीं ओदे ते तुसी सबर किवें करोगे। आओ जरा तवज्जो कर दे जाना हजरात ते मोहतरम, मैं ते तुहाडे सामने गल रखा। अल्लाह पाक हर बंदे नू बकदरे जरूरत इलम अता कर देंदे ने ते जिनू अल्लाह बहुता इलम दे देण ना उहनू इह नहीं चाहीदा वह अपने तो माड़िया नू अपने तो नीवियां नू हकीर जाने ना। अल्लाह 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 वरना साडे हाथ ते कसमे यही रवाज है बंदा कोई चार किताबा पढ़ लवे, कोई चार बंदे दे पैरोकार हो जाण, इहनू मन्नण वाले हो जाण, इहदी जय जयकार करन वाले बन जाण ना ते हजरत साहब दे पैर जमीन ते नहीं लगदे। ऐलान करदे फिरदे ने जनाब साडे तो वड्डा होवे ते कोई लैके आओ। अल्लाह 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 नहीं हजरात ते मोहतरम ये दावा करना ये गल्लां करना बिल्कुल शरीयत के खिलाफ है क्योंकि हर बंदा कुल्ली आलम बोलो सकदा ते साडे एक वड्डा बन जाए तो दूजे नूं कहिंदा तेरे कोल है की है, तू शह की है, असी सारा कुछ होने पढ़ लिया चार किताबा ते दूजे नूं कहना चल भी साइड से हो जा तेनू की पता सारा कुछ सानू पता है असी ठेका चुकिया दीन दा। इत्थे आम बंदा एक किताब पढ़ लवे ना ते वो अपनी एक पढ़ी हुई किताब नूं उहनां नाल मुवाजना करन लग पैंदा जिन्हां दीआं सदियां बीत गईआं साल बीत गए ने। दीन ते शरीयत दी गल करदिआं होइआं वो एक किताब पढ़ के कहिंदा है जिहड़ा कुछ साडे कोल आ गया इहदे कोल भी नहीं जे आया। बल्कि मैं एक मिसाल दें साडिया पता की होंगे, एक मिसाल तुसी ये समझो भी एक मुल्क होवे ना ते उहदे अंदरूनी और बैरूनी दो तरह के मिसाइल होंदे ने, उन्हों बाहरों दुश्मनों तो खतरात होंदे ने, उन्हां खतरात तो निपटण वास्ते जनाब उस मुल्क की फौज होंदी है, उहदे जनाब इदारे होंदे ने, एजेंसियां होंदियां ने, बाहर के मामलात वेखण वास्ते वजारत खारजा बनी होंदी है ते उस मुल्क दे अंदरूनी हालात मामलात वेखण वास्ते भी इदारे बड़े होंदे ने। आ फलाना इदारा है ये मुल्क दे अमन अमान दा ख्याल करेगा, आ फलाना इदारा है ये जनाब शहर दी इलाके दी पिंड दी सफाई दा ख्याल करेगा, आ फलाने इदारे दे जिम्मे फला किस्म दी ड्यूटी है। ये दोवें अपनियां अपनियां ड्यूटियां अदा करदे होण ना ते जिहड़े बैरूनी खतरात तो निपटण वाले ने, जिहड़े फौज वाले ने, जिहड़े सरहदां ते बैठण वाले ने, जां जिहड़े बैरूनी मामलात नूं वेखण वाले ने, ओ जे ए कह देण ना कि यार छड्डो परां आ साडे मुल्क दे मसले ते हल ही नहीं होणे, ये ते सारे पुराणियां गल्लां ने, ओही पुराने मसले रोटी कपड़ा मकान कोई नहीं, फलाना कोई नहीं, ढमकाना कोई नहीं, लिहाजा अंदरूनी मामले छड़ दिओ ते बैरूनी सतह ते आओ, साडे नाल मोढे नाल मोढा ला के खड़े होवो, आपां बैरूनी साशा दा मुकाबला करिए ते दसो उहनां दी ये गल सही है। ओ बोलो कि बंदा बस बाहर दे मामलात वेखदा रहे ते घर ना वेखे गल सही है, दोवें नाल नाल लैके चलने ने ना। एवें ही ऐसे आलम जिन्हां नूं अल्लाह पाक ने ऐसा इलम अता कीता है कि उपर की सतह ते रह के इस्लाम नूं बैरूनी साजिशां बैरूनी जिहड़े खतरात ने उन्हां दा मुकाबला करदे ने, कदे इलहाब दा मुकाबला, फितना इनकार हदीस दा मुकाबला, दीगर एवें दे जिहड़े मौजूआत ने, इन्हां मौजूआत ते रह के जिहड़े गुफ्तगू करदे ने ना, वो अगर ये कहन भी इस्लाम के अंदरूनी मामलात बयान करने वाले नूं छड़ देने चाहिए ने, ये माँ प्यो दीआं गल्लां, ये नमाज दीआं गल्लां, ये रुकू सजदे दीआं गल्लां, ये ज़कात सदकात दीआं गल्लां, ये जनाब हुकूक दीआं गल्लां, ये ते सारियां पुरानियां गल्लां ने, ते बोलो जरा दसो ऐसे आलम नूं ये गल फबदी? ओ बोलो नहीं फब, क्यों? ओ अगर तुसी इलहाद का मुकाबला करना है, फितना इनकार हदीस का मुकाबला करना है, उदा ए मतलब नहीं कि इस्लाम के अंदरूनी मामलात नूं बयान करने वाले उन्होंने बयान छड़ दे। ए किवें हो सकता है? बाहरों ते तुसी बड़ा महाद अच्छा बनांदे रहो ते घर का माहौल खराब हो जाए, इंज नहीं हुंदा ते ना ही अंदरूनी मामलात नूं निमटण वाले समेटण वालियां नूं बंदे नूं हकीर जानना चाहिए है। लेकिन साढ़े हाँ हो इंज ही रहा है जिहड़ा कहिंदा मैनूं चार लफ्ज़ आ गए ने, कोई चार गल्लां इंग्लिश दे लफ्ज़ बोलने आ गए ने, कोई चार किताबां पढ़ लईआं ने,
ਦਿਆਦਾ ਸਾਡਾ ਤੇ ਮੁਕਾਬਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਆ ਪਿੰਡ ਦਾ ਜਿਹੜਾ ਖਤੀਬ ਹੈ, ਆ ਪਿੰਡ ਦਾ ਜਿਹੜਾ ਇਮਾਮੇ ਦੀ ਔਕਾਤ ਕੀ ਹੈ? ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਤੇ ਮੁਹਤਰਮ, ਸਿਰਫ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਹਕੀਰ ਸਮਝ ਸਕਦੇ? ਬੋਲੋ, ਸਮਝ ਸਕਦੇ? ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦੇ। ਗਲਤੀ ਹਰ ਇਨਸਾਨ ਵਿੱਚ ਹੋ ਸਕਦੀ, ਕਮੀ ਹਰ ਇਨਸਾਨ 'ਚ ਹੋ ਸਕਦੀ ਹੈ। ਜਿਹੜੇ ਵੱਡੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਛੋਟੇ ਦੀਆਂ ਗਲਤੀਆਂ ਦੀ ਤਸਹੀ ਕਰਨ, ਉਹਨਾਂ ਦਾ ਇਨਕਾਰ ਨਾ ਕਰਨ, ਕਿਉਂਕਿ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਰੱਬ ਕਰਵਾ ਰਿਹਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਨਾ ਕਰਵਾਉਂਦਾ ਹੋਏ। ਆਈਏ ਹਜ਼ਰਤ ਤੇ ਮੁਹਤਰਮ, ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਨਾਲ ਨਾਲ ਗੱਲ ਹੁੰਦੀ ਜਾਏ, ਜ਼ਰਾ ਬਾਤ ਸਮਝ ਆ ਜਾਏ। ਆਈਏ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਹਜ਼ਰਤ ਤੇ ਮੁਹਤਰਮ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਨਬੀ ਮੂਸਾ ਨੇ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਨਾਲ ਰੱਖ ਲਓ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਜਿਹੜਾ ਇਲਮ ਹੈ ਮੈਂ ਸਿੱਖ ਲੈਣਾ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਮੈਨੂੰ ਇਲਮ ਅਤਾ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਤੇ ਜਨਾਬ ਖਜ਼ਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੂਸਾ ਨਬੀ ਜੀ, ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਮੇਰੇ ਨਾਲ ਰਿਹਾ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਮੇਰੇ ਨਾਲ ਸਬਰ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਤੇ ਜਨਾਬ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ ਤੇ ਨਬੀ ਮੂਸਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਕਾਲਾ ਸਦਾ ਜੀ ਦੁਨੀ, ਕਾਲਾ ਸਦਾ ਜੀ ਦੁਨੀ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹੁ ਸਾਬਿਰਨ ਵਲਾ ਆਸੀਲਾ ਕਾਮਰਾਂ। ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਚਾਹਿਆ ਤੇ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਸਬਰ ਕਰਾਂਗਾ। ਯਾਨੀ ਨਬੀ ਮੂਸਾ ਦੱਸਦੇ ਨੇ, ਉਹਦੀ ਰਜ਼ਾ ਤੇ ਚਾਹਤ ਤੋਂ ਬਗੈਰ ਕੁਝ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦਾ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਨਾਲ ਰੱਖ ਲਓ ਨਾ, ਮੈਂ ਸਬਰ ਕਰਾਂਗਾ, ਮੈਂ ਜਨਾਬ ਤੁਹਾਡੇ ਕਿਸੇ ਗੱਲ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ। ਤੇ ਜਨਾਬੇ ਖਦਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਪ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਦੱਸਾਂ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜਨਾਬ, ਸ਼ਰਤ ਤੈਅ ਹੋ ਗਈ, ਮੁਆਹਦਾ ਹੋ ਗਿਆ। ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਨਾਲ ਤੁਰਨਗੇ, ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਨਗੇ, ਖਾਮੋਸ਼ੀ ਰੱਖਣਗੇ। ਜਨਾਬੇ ਖਜ਼ਰ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਦੇ ਰਹਿਣਾ, ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਨੂੰ ਬੋਲਣ ਦੀਆਂ ਇਜਾਜ਼ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਣਗੀਆਂ। ਸ਼ਰਤ ਤੈਅ ਹੋ ਗਈ, ਮਾਮਲਾ ਤੈਅ ਹੋ ਗਏ, ਗੱਲਾਂ ਹੋ ਗਈਆਂ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਤੇ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਜਨਾਬੇ ਖਜ਼ਰ ਦੇ ਨਾਲ ਤੁਰ ਪੈਣਾ, ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਹਜ਼ਰਤ ਤੇ ਮੁਹਤਰਮ, ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਕਰਦਾ ਫਰਮਾਇਆ, ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਦੋਂ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਤੁਰ ਪੈਣਗੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਫਨ ਤਲਕਾ ਹੱਤਾ ਇਜ਼ਾਰਾ ਕੀ ਵਾਫਿਸ ਸਫੀਨਾ ਦੀ ਖਰਾ ਕਹਾ ਇਹਨਾਂ ਕਸ਼ਤੀ ਵਾਲਿਆਂ ਨੇ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਤੇ ਖਦਰ ਦੇ ਕੋਲੋਂ ਕਿਰਾਇਆ ਨਹੀਂ ਲਿਆ, ਕਿਉਂਕਿ ਜਨਾਬੇ ਖਦਰ ਨੂੰ ਜਾਣਦੇ ਸਨ, ਇਹਨਾਂ ਬਗੈਰ ਕਿਰਾਏ ਦੇ ਬਿਠਾ ਲਿਆ। ਇਧਰ ਦੋਵੇਂ ਬੰਦੇ ਕਸ਼ਤੀ ਅੰਦਰ ਬੈਠ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਧਰ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਮਖਲੂਕ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਚਿੜੀਆ ਆ ਕੇ ਇਸ ਕਸ਼ਤੀ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਬੈਠ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਹ ਜਦੋਂ ਕਿਨਾਰੇ ਤੇ ਆ ਕੇ ਬੈਠੀ ਨਾ, ਇਹਨੇ ਇੱਕਿਆਂ ਦੋ ਵਾਰੀ ਆਪਣੀਆਂ ਚੁੰਝਾਂ ਨਾਲ ਜਨਾਬ ਨੇ ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਮਾਰਿਆ। ਜਨਾਬ ਖਦਰ ਨੇ ਜਨਾਬ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਐ ਮੂਸਾ, ਅੱਲਾ ਦੇ ਇਲਮ ਵਿੱਚੋਂ ਅਸੀਂ ਸਿਰਫ ਇੰਨਾ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ ਜਿੰਨਾ ਇਸ ਚਿੜੀਆ ਨੇ ਸਮੁੰਦਰ ਦੇ ਪਾਣੀ ਵਿੱਚੋਂ ਪਾਣੀ ਘਟਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਯਾਨੀ ਦੱਸਣਾ ਕੀ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦਾ ਇਲਮ ਇੰਜੇ ਜਿਵੇਂ ਸਮੁੰਦਰ ਦਾ ਪਾਣੀ ਹੈ ਤੇ ਸਾਡਾ ਇਲਮ ਐਵੇਂ ਜਿਵੇਂ ਚਿੜੀ ਵਿੱਚ ਜਨਾਬ ਚੁੰਝਾਂ ਪਈ ਮਾਰਦੀ ਹੈ ਤੇ ਪਾਣੀ ਪਈ ਲੈਂਦੀ ਹੈ। ਅੱਲਾਹੋ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਬਹਰਹਾਲ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਬਹਿ ਗਏ ਨੇ, ਜਨਾਬੇ ਖਦਰ ਵੀ ਬੈਠ ਗਏ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਦੱਸਦਾ, ਜਨਾਬੇ ਖਦਰ ਨੇ ਇਸ ਕਸ਼ਤੀ ਦਾ ਇੱਕ ਤਖ਼ਤਾ ਉਹ ਖੇਡ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਕੋਲੋਂ ਰਿਹਾ ਨਾ ਗਿਆ। ਭਾਵੇਂ ਗੱਲ ਮੁਆਹਦੇ ਦੇ ਤਹਿਤ ਕਰਕੇ ਬੈਠੇ ਸਨ, ਪਰ ਜਨਾਬੇ ਮੂਸਾ ਕੋਲੋਂ ਰਿਹਾ ਨਾ ਗਿਆ। ਇਹਨਾਂ ਵੇਖਿਆ ਕੰਮ ਤੇ ਚੰਗਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਫੌਰਨ ਬੋਲ ਪੈਣਾ, ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਵੀ ਹਦੀਸ ਮੁਬਾਰਕ ਆਏ, ਜਦੋਂ ਬੁਰਾਈ ਦਾ ਕੰਮ ਵੇਖੋ ਤੇ ਫੌਰਨ ਰੋਕਿਆ ਕਰੋ ਨਾ, ਹੱਥ ਨਾਲ ਰੋਕਿਆ ਕਰ, ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਰੋਕਿਆ ਕਰ, ਦਿਲ ਵਿੱਚ ਮਾੜਾ ਸਮਝਿਆ ਕਰਨਾ।
جناب موسیٰ علیہ السلام نے جدو ویکھیا نا جناب موسیٰ نے جناب خضر نو آکھیا ایک ہی کر چھڈیا جے گے ایک ہی معاملہ کر دیتا گے انہاں بغیر پیسے لین تو تانوں نال سوار کیتا ہے تے تسی انہاں دی کشتی خراب کر دیتی ہے گے اودا تختہ اکھیڑ دیتا گے تے جناب خضر جناب موسیٰ علیہ السلام نو کہن لگے نا قال الم اقل انک لن تستطیع معی صبرا گے موسیٰ میں پہلا نہیں سی آکھیا تہاڈے کولوں رکیا نہیں جانا گے تہاڈے کولوں صبر نہیں کیتا جانا گے کیونکہ ہو سکدا ہے جڑی گل مینوں پتا ہوے تہانوں نہ پتا ہوے گے جڑی تہاڈے علم وچ ہوے میرے علم وچ نہ ہوے کوئی بعید کوئی نہیں جناب موسیٰ علیہ السلام کہندے نے کوئی گل نہیں میں غلطی کر لئی ہے تے تسی جناب اس غلطی دی وجہ تو مینوں چھڈ کے جا جایا جے گے قال لا تؤاخذنی بما نسیت ولا ترہقنی من امری اس جناب پھول دی وجہ تو مینوں چھڈیا جے نا گے مینوں نال رکھ لو نا گے جناب قدر فرما دینے ٹھیک نال ٹر پے گے اللہ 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 گے دوبارہ جناب سفر شروع کر دیتا ہن پانی وچوں نکل آئے لیں گے سمندر وچوں باہر آ گئے لیں گے ہن زمین تے ٹرن لگ پے نظر آپ توجہ کرنا گے اللہ پاک دا قرآن اعلان کردا فرمایا گے فانطلقا حتا اذا لقیا غلاما حتا اذا لکیا غلاما فقتلا قال اقتلت نفسا زکیۃ بغیر نفس لقد جیت شیئا نکرا اے دوویں ٹرے نا انہاں جاندیاں ویکھیا گے سامنے ایک لڑکا لڑکیاں دے نال کھیڈدا پیا اے تے جناب خضر نے اس بچے نو پکڑ لیا اس لڑکے نو پکڑ لیا گے اودی گردن تو پھڑیا تے اونوں قتل کر دیتا تے مار دیتا گے جناب موسیٰ علیہ السلام سلام کو پھر نہ رہا گیا ہے جناب موسیٰ فرماتے نے آقا تلتا نفسا زکیتا بغیر نفس کا لقد جیتا شیئا نکرا ہے ایک تسی بڑا غلط کام کیتا ہے ایک تسی جناب معصوم جے بچے نو مار دیتا ہے ایک تسی پاکیزہ جان نو قتل کر دیتا ہے تے جناب قدر نے ہن دوسری دفعہ ذرا سختی دا انداز بنایا ہے جناب قدر فرماتے نے کالا لم اکل کا انک لم تستطیع معی صبرا میں نہیں سی آکھیا موسیٰ تسی میرے نال صبر نہیں جے کر سکدے گے جڑا میرے کول علم ہے تسی او دا احاطہ نہیں کر سکدے گے تہاڈے کول ریا نہیں جانا گے تہاڈے کولوں دے تے صبر نہیں کیتا جانا گے اللہ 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 گے بہرحال جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام پھر بولے تے کی کہندے نے فرما دے نے اے خضر جی ہن مینوں چھڈیا جے نہ ایک موقع ہور دے دیو گے قال ان سالت کان شیء بعدھا فلا صاحبنی قد بلغت منی عذرا اے جناب خضر جی تسی مینوں چھڈیا جے نا ایک آخری موقع دے دیو گے اس تو بعد اگر میں کسے بھی گل دا تہاڈے کولوں سوال کرانا تے تہاڈے کول عذر موجود ہوئے گا مینوں اپنے تو دور کرن دا تسی مینوں ہٹا دیا جے اپنے تو دور کر دیا جے گے اے جناب پھر ٹر پے گے اللہ پاک دا قرآن اعلان کردا فرمایا گے فانطلقا حتا اذا اتیا اہل قریۃ استطعما اہلھا فابوا ان یضیفوہما فوجدا فیہا جدارا یرید ان ینقض فاقامہ قال لو شئت لاتخذت علیہ اجرا جناب موسیٰ علیہ السلام انہاں دے نال ٹردے پینے گے تے ٹردیاں ایک بستی آ گئی ہے اس بستی دے اندر جدو پہنچنا ہے دوویں بندے اللہ دے پیارے تے برگزیدہ بندے گے انہاں بستی والیاں نو آکھیا استطعما اہلھا کوئی کھانا ہوئے تے سانو پیش کرو نا کوئی جناب کھانا ہوئے تے ساڈے اگے رکھو بھوک لگی ہوئی ہے اللہ پاک دا قرآن اعلان کردا فرمایا فابوا ان یضیفوہما انہاں بستی والیاں نے آکھیا اسی تہاڈیاں مہمان نوازیاں کرنیاں
بولو نہیں کرنی فا بو یزیفوہما اینا کیا سی کوئی مہمان نواز نہیں اسی کوئی روٹی نہیں دینی کوئی پانی نہیں دینا اللہ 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 حالانکہ حضرات محترم نبی پاک علیہ السلام ایتھوں یہ بھی گل پتا لگ دی ہے جدو کوئی مہمان آ جائے نا اودی سانو مہمان نوازی کرنی چاہی دی ہے حسب استطاعت سانو دی خدمت کرنی چاہی دی ہے کیونکہ اللہ دے نبی فرماتے ہیں کائنات دے لوگ جڑا اللہ تے آخرت دے دن تے ایمان رکھ دائیں گے وہ میزبانیاں کر دائیں گے وہ مہمان دیاں قدران کر دائیں گے اللہ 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 گے اینا مہمان نوازیاں کوئی نہیں کی دیاں گے آج ساڑا معاشرہ بھی میں داؤ گیا گے اسی مہمان نوازیاں کر دے کوئی نہیں گے کسے نو کھانا کھلا دے کوئی نہیں گے تے جے کسے نو کھلانا پہ جائے تے اسی بیکھنیاں بندہ کیڑائیں گے اے جناب بڑا بڑا بندہ آئیں گے اے جناب بڑا کام دا بندہ اے جناب یاری لالو دوستی لالو انہوں روٹی کھوا دے ہوں انہوں پا میں دو بران پہ چار بران کھوا دے میں کوئی مسئلہ نہیں گے تے جے کسے نو رب دے نام تے دینا پہ جائے تے اللہ دی قسمیں سنو موت ہی پہ جان دیئے گے اللہ ما شاء اللہ کوئی ہوئے گا اللہ ہو اللہ اللہ گے اوے کئی بندے پہ اینج دے ہوں دے نے انہ دی پنجابی جو کہو نا انہ دی ٹی سی کر دے رہو تے پا میں ہزاراں دی روٹی کھا لو انہ دی بلے بلے پہ جے جے کار کر دے رہو تے پا میں لکھاں دی شہ لے لو تے جے کوئی واقعی مخلص بندہ ہوئے واقعی ہو دے نال دلی محبت تے پیار کرنے والا ہوئے پر ٹی سی نہ کردہ ہوئے جناب اہم فضول دیاں طریفہ نہ کردہ ہوئے پھر جناب انہیں روٹی نہیں کھوانی پھر انہیں مہمان نوازی نہیں کرنی اس بچارے نو کی پتہ اے جدیاں مہمان نوازیاں کر رہے وہ اپنے مطلب نو اے دیاں ٹیسیاں پیا کردہ ہے اوکے سوکھے ویڑے پودے کام آنے لنگ دیاں ٹپ دیاں جناب تو دے کم آنے تاں کر کے جناب تیرنال محبت پیار دا معاملہ کر رہا آئیے درہ توجہ کرنا خضرات محترم جناب موسیٰ علیہ السلام نے کیوے کھیا گے اینا انکار کر دیتا گے اینا جناب آکھیا سی کوئی نہیں چاڑیاں مہمان نوازیاں کرنیا گے اے تھوڑا جا بستی دعا گانو ہے تے بے کھیا گے فاوا جدا فی حاج دار یرید وین قدفا کاما گے ایک جناب دیوار پھئیں لیے گے تے جناب خضر نے گے جناب موسیٰ علیہ السلام نوا کیا ہونا کیوں نہ سی دیوار بنا دیئے گے اے دومے رب نے پیارے دیوار بنا لگ پہنا گے جناب موسیٰ علیہ السلام کلو پھر نہ ریا گیا گے جناب موسیٰ پھر بول پہنے گے جناب موسیٰ بول کے کہیں دے نیں گے لو شیطا لتا خزتا علیہی عجر آگے اے کمیں دے بم دے نیں گے اینا نے ساڑیاں میں مہا نوادیاں نہیں کیتیاں گے جے تسی اینا دی دیوار بڑھانی لگے سنگے تے کم از کم دیوار بڑھان دی اجرتی لے لیں دے اجرت ساڑے کم آ جان دیں گے اسی فیدہ چک لیں دیں گے اللہ ہو اللہ اللہ گے ایتھے نبی موسیٰ نے تیسرا سوال کیتا گے تے جناب خضر نے جناب موسیٰ علیہ السلام نو کیا کیا گے اللہ دا قرآن فرمایا گے کالا ہادا فراق بینی و بینی کانگ ساو نبیو کا بی تعویلی مالم تستطع علیہ صبر آگے جناب خضر نے جنابیں گے موسیٰ علیہ السلام نوا کے آگے اے ہن گل مک چلیے موسیٰ جی تو آڈے تین موقع پورے ہو گئنے گے ہن تسی آپ میرے نال معاہدہ کیتا گے جی میں پھر بھی سوال کرامتے میں نوہ علیحدہ کر دیا جائیں گے حاضا فراق بینی و بینے کہیں گے میرا رستہ ادھر ہو گیا تو آڈا ادھر ہو گیا گے تسی اپنے رستے تھے میں اپنے رستے گے کہ آمین جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے گے نبی پاک فرما دینے اللہ پاک نبی موسیٰ تے رحم کریں گے ساٹا دل کردہ سی نبی موسیٰ اور تھوڑا جا صبر کر لیں دیں گے نبی موسیٰ صبر کر لیں دے تے اللہ پاک سانوے نا دوما دیا کوئی اور گلائیں داس دیں دا گے نبی موسیٰ رکے کوئی نہ گے اے جناب اینا نے سوال کرن تو گرید کوئی نہ کیتا گے لہذا جناب خضر نے گے اور جناب موسیٰ نے رامہ جدا
ਸਾਂ ਕਰ ਲਈਆਂ ਗੇ ਤੇ ਜਨਾਬ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਅੱਲਾ ਦਾ ਬੰਦਾ ਕਹਿਣ ਲੱਗਿਆ ਗੇ ਹੁਣ ਤੂੰ ਤਿੰਨ ਸਵਾਲ ਕੀਤੇ ਨੇ ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਤੇ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਗੇ ਹੁਣ ਸਾਡੇ ਰਸਤੇ ਜੁਦਾ ਹੋਣ ਲੱਗੇ ਨੇ ਲਿਹਾਜ਼ਾ ਗੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਤਿੰਨਾਂ ਗੱਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਦੇਣਾ ਵਾਂ ਗੇ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਪੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਦੇ 16ਵੇਂ ਪਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਜਵਾਬਾਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਬਿਆਨ ਕੀਤਾ ਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਗੇ ਅਮਸਫੀਨਤੁ ਫਕਾਨਤ ਲਿਮਸਾਕੀਨ ਯਾ ਮਲੂਨਾ ਫਿਲ ਬਹਰੀ ਫਅਰਤੁ ਅਨ ਆਈ ਬਹਾ ਵਕਾਨ ਵਰਾਹੁਮ ਜਿਹੜੇ ਕਸ਼ਤੀ ਦਾ ਤਖਤਾ ਉਹ ਖੇੜਿਆ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਇਹ ਜਨਾਬ ਜਦੋਂ ਕਸ਼ਤੀ ਸਾਹਿਲ ਤੇ ਜਾ ਕੇ ਲੱਗਣੀ ਸੀਗੀ ਅੱਗੇ ਕੈਸਾ ਇਲਾਕਾ ਆਉਣ ਵਾਲਾ ਗੇ ਜਿਸ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਐਸਾ ਗਾਸਬ ਹੁਕਮਰਾਨ ਬੈਠਾ ਹੋਇਆ ਗੇ ਐਸਾ ਗਾਸਬ ਸਰਦਾਰ ਬੈਠਾ ਹੋਇਆ ਗੇ ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਕਸ਼ਤੀਆਂ ਤੇ ਨਜਾਇਦ ਕਬਜ਼ੇ ਕਰਦਾ ਏ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੈਂ ਉਹਦੇ ਕਬਜ਼ੇ ਤੋਂ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਕਸ਼ਤੀ ਦਾ ਤਖਤਾ ਉਖੇੜ ਦਿੱਤਾ ਏ ਤਖਤਾ ਤੇ ਲੱਗ ਜਾਏਗਾ ਇਹ ਵਿਚਾਰੇ ਮਿਸਕੀਨ ਨੇ ਜੇ ਕਸ਼ਤੀ ਖੁਸ ਗਈ ਤੇ ਫਿਰ ਕਿਵੇਂ ਬਣਾਉਣਗੇ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਯਾਨੀ ਇਹਦੇ ਤੋਂ ਇਹ ਪਤਾ ਲੱਗਿਆ ਵੀ ਵੱਡੇ ਨੁਕਸਾਨ ਦੀ ਬਜਾਏ ਅਗਰ ਛੋਟਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਜਾਏ ਨਾ ਉਹ ਫਿਰ ਵੀ ਬਿਹਤਰ ਹੁੰਦਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਹੈ ਜਨਾਬ ਖਦਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਉਹ ਜਨਾਬ ਜ਼ਬਰਦਸਤੀ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲੈਂਦਾ ਅੱਜ ਸਾਡਾ ਵੀ ਇਹੀ ਮਾਹੌਲ ਬਣ ਚੁੱਕਿਆ ਹੈ ਸਾਡੇ ਹੁਕਮਰਾਨ ਵੀ ਇਹੀ ਕੁਛ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਆਪਣੀਆਂ ਯਾਸ਼ੀਆਂ ਦੀ ਖਾਤਰ ਆਪਣੇ ਮਦੇ ਦੀ ਖਾਤਰ ਜਨਾਬ ਗਰੀਬਾਂ ਦੇ ਪੇਟ ਦੇ ਵਿੱਚੋਂ ਰੋਟੀਆਂ ਖਿੱਚੀ ਜਾਂਦੇ ਨੇ ਪੈਸਾ ਖਿੱਚੀ ਜਾਂਦੇ ਨੇ ਆਪਣੀਆਂ ਮੌਜਾਂ ਕਰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਆਹ ਗੱਡੀਆਂ ਚਲਦੀਆਂ ਨੇ ਫਲਾਣੇ ਵਡੇਰੇ ਦੀਆਂ ਆ ਜਨਾਬ ਮਿੰਨਾ ਚਲਦੀਆਂ ਨੇ ਫਲਾਣੇ ਵਡੇਰੇ ਦੀਆਂ ਇਹ ਕਿਹਦੇ ਪੈਸੇ ਤੇ ਚਲਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਵੋਟ ਲੈ ਕੇ ਅੱਗੇ ਆਇਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਸਬਜ਼ ਤੇ ਸੁਹਾਣੇ ਬਾਗ ਵਿਖਾਏ ਉਹਨਾਂ ਦਾ ਪੇਟ ਕੱਟ ਕੱਟ ਕੇ ਆਪਣਾ ਬੈਗ ਭਰੀ ਜਾਂਦਾ ਏ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਉਹ ਪਤਾ ਲੱਗਿਆ ਏ ਗਾਸਬਾਨਾ ਅੱਜ ਤੋਂ ਨਹੀਂ ਇਹ ਸਦੀਆਂ ਤੋਂ ਚੱਲਦਾ ਆ ਰਿਹਾ ਏ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਦਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾਏ ਸਾਰੇ ਆਮੀਨ ਆਖੋ ਜੇ ਹਦਾਇਤ ਨਹੀਂ ਤੇ ਅੱਲਾ ਸਾਡੇ ਮਗਰੋਂ ਹੀ ਲਾ ਛੱਡੇ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਤਰਫ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਜਨਾਬ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਮਿਲ ਗਿਆ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾਂ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਵਕਤ ਦੋ ਚਾਰ ਦਸ ਮਿੰਟ ਉੱਤੇ ਦਰਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਲੈਣਾ ਅੱਲਾ ਪਾਕ ਕਬੂਲ ਮੰਜ਼ੂਰ ਫਰਮਾਏ ਗੱਲ ਆਪਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਖਤਮ ਕਰਨੀ ਹੈ ਆਈਏ ਦਰਾਂ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਗੌਰ ਕਰਨਾ ਖਦਰਾਤ ਤੇ ਮੋਹਤਰਮ ਅਗਲੀ ਦੂਸਰੀ ਗੱਲ ਆ ਗਈ ਜਨਾਬ ਮੂਸਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੰਦਾ ਕਿਉਂ ਮਾਰਿਆ ਹੈ ਜਿਹੜਾ ਲੜਕਾ ਉਹਨੂੰ ਕਤਲ ਕਿਉਂ ਕੀਤਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਅੰਦਰੋਂ ਦਾ ਜਵਾਬ ਕਿਵੇਂ ਦਿੱਤਾ ਫਰਮਾਇਆ ਅਮਲ ਗੁਲਾਮ ਫਕਾਨਾ ਅਬਵਾਹੁ ਮੁਮਿਨੈਨਿ ਸਹੀ ਮੁਸਲਮ ਅੰਦਰ ਰਿਵਾਇਤ ਆਉਂਦੀਆਂ ਜਨਾਬ ਉਬੈ ਬਿਨ ਕਾਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਤਬਾਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਸ ਲੜਕੇ ਨੂੰ ਕਾਫਰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਕੁਫਰ ਕਰਨ ਵਾਲਾ ਬਣਾ ਕੇ ਪੈਦਾ ਕੀਤਾ ਔਰ ਜਨਾਬ ਉਬੈ ਬਿਨ ਕਾਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੇ ਬੱਚਾ ਇਹ ਲੜਕਾ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿੰਦਾ ਤੇ ਆਪਣੇ ਵਾਲਿਦੈਨ ਨੂੰ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਵਿੱਚ ਵਰਗਲਾ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਕੁਫਰ ਤੇ ਲਾ ਲੈਂਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਸਰਕਸ਼ੀ ਤੇ ਲਾ ਲੈਂਦਾ ਲਿਹਾਜ਼ਾ ਇਸ ਵਾਸਤੇ ਜਨਾਬ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਇਸ ਲੜਕੇ ਦਾ ਜਨਾਬ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ ਖਦਰ ਨੇ ਇਸ ਲੜਕੇ ਦਾ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ ਹਜ਼ਰਾਤ ਤੇ ਮੋਹਤਰਮ ਇੱਥੋਂ ਵੀ ਇੱਕ ਬਾਤ ਸਾਬਤ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਗੱਲ ਸਾਡੇ ਲਈ ਬਿਹਤਰ ਹੈ ਉਹ ਜਿੰਨੀ ਰੱਬ ਜਾਣਦਾ ਏ ਇੰਨੀ ਅਸੀਂ ਵੀ ਆਪਣੇ ਬਾਰੇ ਉਹ ਗੱਲ ਜਾਣਦੇ ਉੱਚੀ ਬੋਲੋ ਜਾਣਦੇ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਕਈ ਵਾਰ ਇੰਜ ਹੁੰਦਾ ਹੈ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਯਾ ਅੱਲਾ ਆਹ ਕੰਮ ਹੋ ਜਾਏਗੇ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤੇ ਹੋਰ ਕੋਈ ਮਾਮਲਾ ਬਣ ਜਾਂਦਾ ਤੇ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਲਓ ਜੀ ਅਸੀਂ ਤੇ ਆਹ ਆਖਿਆ ਸੀ ਤੇ ਆਹ ਹੋ ਗਿਆ ਨਹੀਂ ਗਦਰਾਤ ਤੇ ਮੋਹਤਰਮ ਇਹ ਸਮਝਿਆ ਕਰ ਅੱਲਾ ਨੇ ਤੇਰੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬਿਹਤਰ ਫੈਸਲਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦਰਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਗੌਰ ਕਰਨਾ ਗੇ ਇੱਥੇ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਵੀ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸਾਬਤ ਕਰਨੀ ਹੈ ਜਦੋਂ ਜਨਾਬ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ
بچہ قتل ہویا گے تے جناب غدر نے اوہدا تذکرہ کیویں کیتا فرمایا گے فخشینا ایور ہی کہما تو غیان و کفرا گے میں ڈریا کہ اے بچہ اپنے والدین واسطے آزمائش دا سبب بنے گا گے اللہ و اللہ اللہ گے تے اگے ذرا توجہ کرنا غور کرنا گے گل سمجھانا کی چاہنا گے ایتھے جڑا تکلیف دا معاملہ سی جناب خضر نے انہوں اپنے بل منسوب کیتا ہے گے اللہ دا نام نہیں لیا حالانکہ آڈر اللہ دئیے لیکن اب دب دب تقاضہ اے ویں گے اللہ دا نام نہیں لیا گے اپنا نام لیا تے اپنا ذکر کیتا گے اللہ ہو اللہ اللہ ذرا توجہ کرنا غور کرنا خضرہ تے محترم آؤ ذرا دیکھنا تیسری گل لیں گے تے تیسرا ثواب تے دا جواب ہے جناب موسیٰ علیہ السلام کہندے نے تسی اجرت بھی نہیں لی تے دیوار بنا دیتی ہے وجہ کی ہے گے اللہ پاک دا قرآن اعلان کر دے فرمایا گے وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَّهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا رَحْمَةً مِّن رَّبِّكَ وَمَا فَعَلْتُهُ عَن أَمْرِي ذَٰلِكَ تَأْوِيلُ مَا لَمْ تَسْطِع عَلَيْهِ صَبْرًا جناب خضر نے جناب موسیٰ نو آکھیا گے اے نبی موسیٰ گے او جڑی اسی دیوار بنائی او دے بنان دی وجہ بھی اسی دسنے آگے اے دیوار دو یتیم بچیاں دی دیوار ہے کنا دی دیوار ہے سارے بولو کنا دی دو یتیم بچیا دیں گے ساڑا معاشرہ یتیمہ دا حق کھا گیا گے پیو مر جائے تے چاچا پتیجے دی جائدہ تے قبضہ کر لیں دائیں گے پیو مر جائے تے ماما پہنجے دی جائدہ تے قبضہ کر لیں دائیں گے وڈیرا مر جائے نا تے بچیاں دیاں وراستہ تے قبضے ہو جان دے لیں گے اللہ و اللہ اللہ گے اللہ پاک نے نقشہ کی بیان کیتا گے اللہ فرما دینے اے ن جناب موسیٰ نو دسو نا گے اینا جو آکھیا سی بڑے بڑے عالم آنگے اینا نو دس ہے خضر آنگے اینا نو دس نا دس اینا نو گے اللہ ہو اللہ اللہ آنگے تے نبی موسیٰ نے تیسری گردہ جواب دیتا گے اے جڑی دیوارے دو یتیم بچیاں دیئے گے اے دے چلے اونا دا خدانہ نپیا ہویا ہے اونا دیاں وراستہ نپیا ہویا نیں گے اے دیوار ڈگ دی بھئیے گے بڑا سالے بندائیں گے تے اللہ پاک چاندے نے فَعَرَادَ رَبُّ قَائِنَ بْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا اللہ چاندے نے بچے بڑے ہو جان آپ اپنے ہاتھ نال اپنا خزانہ کڑ کے تے دو فیدہ چک لینے اینا دے خزانے تے کوئی قبضہ نہ کر لویں گے اللہ ہو اللہ اللہ درہ توجہ کرنا خضرہ تے محترم آج ساٹے معاشرے پہ جو قبضہ ہو گیا وراثتہ دیں گے آج جناب وڈیریاں نے چھوٹیاں دیا وراثتہ نوں غصب کر لیا قبضہ کر لیا گے جناب موسیٰ دے اس واقعے نے دسیا کائنات دے لوگوں گے جڑا ماڑا ہووے گے جڑا یتیم ہووے گے جڑا غریب ہوئے نا او دے کڑ جڑی کوئی ماری موٹی جمع پونجی ہووے دے دے قبضہ نہیں کری دا او دا خیال کری دائیں گے جڑا یتیمہ دا مال اللہ ہو اللہ اللہ گے یہ سارا واقعہ بیان کرنے دا مقصد کیے گے اللہ پاک جناب موسیٰ نو دسنا چاہتے ہیں نبی موسیٰ گے آج تو بعد اپنی زبان تے گل نہیں لے کے آنی آنا عالم میں بڑا وڈا گے میں بڑا وڈا عالم گے نہیں حضرات محترم اللہ پاک نے تنبیہ فرمایا نے گے جنہ مرضی اللہ نے علم دے دیتا ہے اس علم تے اترانا تے تکبر کرنا چاہینا ساڑے ہی ہوتا پہ کسے کو چار گلہ آجان علم دیا او پھر کسے نو شہ سمجھ دائی کچھ نہیں دعا کرو
اللہ علم دے تے علم دی قدر دی بھی توفیق نصیب فرما دے. وہ کسے آکھیا سی بھی اللہ پائیا علم دے نا تے انہوں سمالن ہی اللہ ایک کلو نال اکل بھی دے وے. اے پایا اکل تے پایا علم برابر ہونتے علم نہیں جے سمدا. اللہ ہو اللہ اللہ اے ساڈا معاشرہ اس پاسے ٹر پیا سانو تکبر بڑا اپنے علم دا. ایتھے علامہ صاحب دے پروگرام ٹر پین انہاں دے پیر زمین تے نہیں لگ دے چار لوکی گلہ سنن لگ پین. اے کسے نو اپنے تو وڈا نہیں سمجھتے. نہیں حضرات تے محترم اللہ نے پاویں جنہ مرضی علم دے دیتا ہے. نبی موسیٰ دا واقعہ دسدا ہے اپنے علم تے غرور نہیں کرنا تکبر نہیں کرنا فخر نہیں کرنا ورنہ اللہ دی لاٹھی بڑی بے آباد ہے. اے جڑے ہتھاں تے چکی پھر دے نے رب نے چایا تین ایویں ہی پلٹ کے زمین تے سٹ دینا ہے. لہذا ایسے وقت تو بچن واسطے اپنے علم دا تکبر اپنے ذہن وچ نہیں لے آنا چاہیے. اللہ کو دعا ہے اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.